Foto Deniz sunar. Başa ey misafira. Ganî usta amcanın diyariyê ji bo divê zavê, ayla zavê. Şabaşa Xelîl Bodan ji bo xatirê zava ayla zavê. Şabaşa Xelîl Bodan ji bo xatirê zavê ayla zavê. Şabaşa Ferhat Civundan ji bo divê birê wî Bedrî Civundan. Şabaşa Ferhat Civundan ji bo divê Weysî Civundan. Şabaşa Ali Mustafa Satmelü Şu hatire Zavê ile Zavê gelenleri her beşi. Şabaşa Ali Mustafa Satmelü Şu hatire Zavê ile Zavê. Hey! Şabaşa Akite şu hatire İsteko Yote Selam'dır. Hey! Çavaşa Hazin, Şbuhatre, Akibafar Açiziri. Çavaşa Halil Budak Şbuhatre, Sergüven Yazave. Çavaşa Barışe Şbuhatre, Zave. Sergüven Şbuhatre, Zave. Allah! Eşi Ahmet Zuri. Şabaşa, Hazine Şbuhatre, Gençe Mehala Tore. Hey, hey, hey. govendê. Berxwedan lekim, bav û krîz geleda, Dinya bû şevadanê. Berxwedan lekim, bav û krîz geleda, Dinya bû ewledanê. Leyla dila dila dila, dila bî dara. Leyla dila dila dila, dila bê mezrar. Leyla dila dila dila, dila birîndara. Leyla dila dila dila, dila bê gezrar. سر بده کننده. شما خلیل بوتان 5 میلیون شما خاطر زمانتی ها مخصوص چنده. خلیل بوتان شما خاطر زمانتی ها این سالبی. خلیل بوتان شما خاطر همه نیمان زمانتی هایی. خلیل بوتان شما خاطر وارشه. شما اطلاع داریم شما خاطر آقای محمد داریم. شما اسم گلی که شما خاطر شما محمود شاهی شما خاطر جواد آقای سی شما خاطر همه مسافر و مهمان ها. شما حسن آقا شما خاطر قدری شما خاطر زباتی ها قدری. شما محمد جوادم شما خاطر سکان اشتک. شما احمد عاجز شما خاطر قدری هر ماه 20 میلیون. شما قدری هر ماه شما خاطر زباتی ها ایسم. شما قدری هر ماه شما خاطر زباتی ها ایسم. شما قدری هر ماه شما خاطر سر بره گذاری. شما محمود شاهی شما خاطر زاده آیدا زاده همین مسافر ها. شما احمد عاجز شما خاطر عبسو گروبیه شما خاطر روزی زیری. شما مامون راتی شما خاطر مالا تحلو. شما مامون راتی شما خاطر آیلا زاده. شما مامون راتی شما خاطر زریت زاکر. شما مامون راتی شما خاطر حبیب ساقرا حبیب بغنی. شما محسوب شیخ شما خاطر زواتی ادریس. محسوم شیخ شما خاطر سر گوبندیا ادریس آنسو. محسوم شیخ شما خاطر ادریس آنسو سر گوبندی. شما مسعود جانوزان شما خاطر احسان قیمچی. شما خاطر احسان قیمچی. شما مسعود جانوزان شما خاطر علی آقا. شما مسعود جانوزان شما خاطر ثروت گویی. شما دکتر دایله پیشه شما خاطر جماعت گوبندی همین مهمانا. شما حسن علی نازی شما. خاطر زواتیا ایسر حسومدین شما خاطر زواتیا ایسر شباشا امین اتیو شما خاطر خاطری هر ما دم درگتی شماله ای ماشالله مجدماله بدگو دم شب تکی از خیشتن خودلاله حبیبی دم درگتی شماله ای ماشالله مجدماله از خیشتن خودلاله کیه کیه اوسری شما خاطر محمود چاقچی شباشا نرسه جبالله شما خاطر سید امینه هر بشی محمود آمادی شباشا نرسه جبالله شما خاطر رومان دلشوی شریکشی شباشا حسن امینه شما خاطر زبادیا مولید دوم شباشا تران جبالله شما خاطر مامقا مصطفى سرکش گوبرنی شباشا عباق مامقی شما خاطر زابه ایده زابه شباشا یقامش جبله شما خاطر قدری هر ماه شما خاطر زبادیاوی ویسه گوبرنی شباشا یقامش جبله شما خاطر مظلوم جنة شباشا حسن قویمچی شما خاطر. Arasu Çavuşan Şubatlı Samatyavi Şamışan Hasan Koyuncu Şubatlı Muhammed Çavuşan.